موسم نی کوئی سمجھ نہیں آئی رہی۔ اس سائیڈ پر دیکھا لگیا موسم کتنا زبردست ہے، اور اس سائیڈ پر تکو ہن، ہن لگ رہا اس سائیڈ پر صحیح نہیری آئی ہے۔ اس سائیڈ اپروں آیا ہوا سٹاک، اس نے اپروں لاہی کے اس اپر لوڈ کرنے پے۔ اوپننگ نہیں ہون لگی، بلکہ اس نا افتتاح ہی ہوسی، دعائیہ تقریب ہی ہوسی اور بند ہی رہسی ہے، کیونکہ اس نے ایکسپینشن جوائنٹس نا کم جڑا بہت زیادہ رہنا ہے، اور ایکسپینشن جوائنٹ تو بعد جڑا اس نا دوسرا کم ہے نا، تساں کی اگر یاد ہوئے، میں تساں کی ایک ولاگ وچ آخیا سی کہ اس نا ایک ہور بھی کم رہنا، وہ بھی تساں کی دسنا چلاں کہ جڑے اس نے جتنا برج بنتے ہیں نا، اس نے سارے نے جڑا بیس چوں بیم ہے نا، جڑے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا ہے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، لاسٹ اپڈیٹ تساں تکی ہے، اس بعد تساں دسیا سی کہ موسم بہت زیادہ خراب سی اور اس بعد طوفانی بارش جڑی ہے نا ہوئی ہے، اور اس ویلے میں اگین موجود ہاں بالکل انٹری پوائنٹ پر، اور اس ویلے تساں نال ایک نئی اپڈیٹ جڑی ہے نا وہ شیئر کرساں۔ جس طرح کہ ٹائٹل اور تھمب نیل تکی تساں اندازہ ہوئی گیا سی کہ کنکریٹ پلانٹ پر اس ویلے جڑیاں لائٹاں نے جڑے پول ہیں نا، او اس جگہ پر آئی گئے نے اور بڑا ٹریلا جڑا ہے نا اس جگہ پر پہنچے۔ اسی جلنے آں ہن کنکریٹ پلانٹ پر اور تساں کی دساں جناب کہ اتھے اس ویلے کیا صورتحال ہے اور لائٹاں نے جڑے پول آئے نا، او بھی تساں کی دسنے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ سردی جڑی ہے نا، وہ اگین ہوئی گئی ہے۔ جیسے تھوڑی جی گرمی ہونی ہے نا، نال ہی جناب بارش ہوئی جانی ہے۔ ادھر لگیا پانی کتنا زیادہ کھلتے ہیں۔ اس سائیڈ پر تے بارش جڑی ہے نا، بہت طوفانی ہوئی ہے، اور اسلام گڑھ سائیڈ پر این بھی پئی ہے جناب، اولے بھی پین، بڑے بڑے تگڑے اولے پین۔ پہنچ آئے ہیں جناب سائیڈ آفس FWO۔ اتھا بھی بہت زیادہ دھوڑ سی۔ چلو ہن دھوڑ تاں بیٹھی ہے نا۔ تے کہنے بارش نے اثرات۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنی شدید بارش ہوئی ہے۔ اے دیکھو۔ اتھی کھلانے آں بائیک تے جلنے آں تساں کی لئی کے۔ اے تکو جناب۔ دیہاڑی جس لے گڈی آئی ہے نا، اس لے میں آیا سا، لیکن پھر مڑی کے جانا سی ٹاپ اپر، اور اس ویلے موسم ہی خراب سی، ہوا چلی رہی سی تے کرین نہیں سی چلی رہی، اور بیلنس نہیں سی، اس وجہ تو جڑا نا لانے نہیں سن۔ ہن اے جڑا نا اپنا ٹریلا ہوئے، او جس ٹریلے پر آئے نا، او پرلا ہوئے، اور اس اپروں لائی کے نا اس ٹریلے پر رکھن لگے ہوئے نے ہن۔ ایک اپروں لانے پے تے دوسرے پر رکھنے پے۔ اے دیکھو ہن۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ جیہڑے لائٹنگ نے پول ہن نا، او وی آئی گئے نے، اور تساں انہاں نی ہائٹ جیہڑی ہے نا، او تکی سکنے ہو۔ اندازہ لائی لو کہ کتنی ہائٹ ہے انہاں نی۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو، اور ماڑی کوشش ہو رہی ہے جس طرح کہ تساں کی پتہ نا کہ رٹھوا ہریام برج نی کوئی اپڈیٹ ہوئے اور تساں نال شیئر نہ ہوئے، اے تاں ہوئی نہیں نہ سکنا۔ مارننگ وچ تساں کی اپڈیٹ دتی سی کہ جس لے اسفالٹ سٹارٹ ہوئی ہے اور مارننگ 6 بجے جیہڑا ہے میں اتھا موجود ساں، اور اس تو بعد تساں ٹائم ہی تکیا سی کہ 6:15 بجے اتھوں گڈیاں اندر انٹر ہونیاں شروع ہوئیاں سن، اور اس تو بعد پھر او اپڈیٹ تساں نال شیئر کیتی، اور اس اپڈیٹ تو بعد پھر تساں نال دیہاڑی نی ساری صورتحال دسی ہے کہ لاسٹ اس لے گڈی جیہڑی ہے نا، او اتھے اسفالٹ پائی رہی سی، اور کتنا ایریا جیہڑا انہاں اسفالٹ کیتا، او اپڈیٹ وی تساں تکی ہے۔ اور اس ویلے تساں اپڈیٹ تکنے پے ہو سائیڈ آفس FWO نے، اور تساں کی دسن لگیا جناب کہ اتھے لائٹنگ نے جیہڑے پول ہن نا، او وی آئی گئے ہن۔ اور جیہڑی پرلی سائیڈ تساں کی بڑا لوڈر نظر آئی رہیا نا بلو والا، اس نے اوپر اے سارا سامان آیا ہوا ہے، اور او پوری گڈی لوڈ ہے۔ اور اس اپروں ہن جیہڑا دوسرا ٹریلا نا، جس نے اپر فٹ پاتھ سلیباں کھڑنے سن ٹاپ اپر، اس نے وچ اس ویلے رکھن لگے ہوئے نے۔ اور اتھوں میرا خیال ہے انہاں نے ایہہ پروگرام ہوسی کہ اتھوں ڈائریکٹ اس کی لئی کے نا تے ٹاپ اپر لئی جاواں، اور اس سائیڈ اپر انہاں نی فٹنگ جیہڑی ہے نا، او وی شروع ہوئی جاسی۔ کیونکہ اتھوں اگر اس کی لانے نا، اس جگہ پر لائی کے مڑی کے پھر اگین، پھر مڑی کے دوبارہ انہاں کی لوڈ کرنا پینا سی اتھوں۔ اس وجہ تو انہاں ڈائریکٹ جیہڑا نا اک گڈی پر دوئی گڈی پر لوڈ کری چھوڑیا ہوا ہے، اور دوسرا ٹریلا جیہڑا نا اس کی لئی کے جاسی ٹاپ اپر، اور اتھا پھر کرین نی مدد نال ون بائی ون لاسن اور پھر انہاں کی فٹ کرسن۔ موسم نی کوئی سمجھ نہیں آئی رہی۔ اس سائیڈ پر دیکھن لگے نا، موسم کتنا زبردست ہے، اور اس سائیڈ پر تکو ہن، ہن لگ رہا اس سائیڈ پر صحیح نیری آئی ہے۔ تکو بالکل بلیک ہویا آسمان، اور اس سائیڈ پر بالکل صاف۔ اور ہن دھپ وی نکلی آئی ہے۔ تکو ہن اتھوں میں کہہ تساں کی اکو سین نے وچ دوئے گڈیاں تکائی ہے نا۔ اس سائیڈ اپروں آیا ہوا سٹاک، اس نے اپروں لائی کے اس اپر لوڈ کرنے پے۔ اور پھر اس کی لئی کے جاسن، اج اے تقریباً مکمل ہوئی جاسن، پھر اس کی لئی کے جاسن ٹاپ والی سائیڈ اپر، ٹھیک ہے، اور پھر ون بائی ون کری کے نال ہی فٹ کرنے جاسن۔ ٹاپ اپر جائی کے نا کرین اتھوں لاسی نا، تے نال ہی اتھی کھلاسن، اتھی اس نے اپر نٹ تساں کی پتہ نا، بلٹ جے لگے ہوئے نے، اپر نٹ ٹائٹ کرسن، نالوں نال کھلانے جاسن اتھی۔ اس طرح پھر پول ہے نا لائٹ والے، او وی فائنل ہوئی جاسن۔ اس تو بعد پھر انہاں نے ٹاپ اپر جیہڑا نا لائٹاں لاسن۔ ایسا اپڈیٹ تکن لگے ہوئے ہو رٹھوا ہریام برج نی اور میرپور سائیڈ آفس اپر اس وقت، اور موسم بہت ہی زیادہ زبردست ہوئی گیا ہوا ہے۔ لاسٹ ڈیز اساں کی بڑے گرمی نے کرے، لیکن اج الحمدللہ پھر بارش ہوئی ہے اور طوفانی بارش ہوئی ہے اور ژالہ باری بھی ہوئی ہے، اس نی وجہ تو موسم جو ہے نا کافی خوشگوار ہوئی گیا ہوا ہے۔ لگنا یہی ہے کہ بارش نا ایک سپیل اور ہوسی، جیہڑے اس سائیڈ پر چانس ہی لگنے پے۔ آ دیکھو جی، پارلی سائیڈ اپروں رارلی سائیڈ پر آئی گیا ہے۔ او تکو۔ جیسے اسفالٹ مکمل ہونی نا، ویسے ہی نال انشاءاللہ جتنے بھی پول ہن نا، اے سارے فٹ ہوئی جاسن۔ اور پھر اس تو بعد انہاں نے اوپر لائٹاں جیڑیاں نا، او ٹنگی چھوڑسن۔ اور باقی کام تاں تقریباً ہن مکمل ہی ہے۔ چانس یہ لگ رہے ہیں کہ 15 تاریخ تک جیڑا نا بالکل ٹاپ جیڑی ہے نا انہاں بالکل اوکے دینی ہے۔ اس تو بعد پھر نیکسٹ جیڑی ڈیٹ ہوسی نا، او ڈیسائیڈ ہوسی کہ کس دن اتھے اوپننگ ہونی ہے اس نی۔ اوپننگ نہیں ہون لگی، بلکہ اس نا افتتاح ہی ہوسی، دعائیہ تقریب ہی ہوسی اور بند ہی رہسی ہے، کیونکہ اس نے ایکسپینشن جوائنٹس نا کم جیڑا بہت زیادہ رہنا ہے، اور ایکسپینشن جوائنٹ تو بعد جیڑا اس نا دوسرا کم ہے نا، تساں کی اگر یاد ہوئے، میں تساں کی ایک ولاگ وچ آخیا سی کہ اس نا ایک ہور بھی کم رہنا، وہ بھی تساں کی دسنا چلاں کہ جیڑے اس نے جتنا برج بنتے ہیں نا، اس نے سارے نے جیڑا بیس چوں بیم بننا، جیڑے انہاں نے تھلے بیرنگ پیڈ ہونے نے، وہ سارے بیرنگ پیڈ بھی چینج ہوسن۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ سارے بیرنگ پیڈ بھی چینج ہوسن، جیڑا پرانا پل بنتے آ۔ اور اس تو بعد اس نے ٹاپ اپر جتنے بھی ایکسپینشن جوائنٹ ہیں نا، وہ بھی لگسن۔ اور پھر جائی کے اس تو بعد پھر جیڑیاں روڈز ہیں، میرپور سائیڈ، اسلام گڑھ سائیڈ، اور روڈز مکمل ہوسن۔ اس تو بعد پھر اس کی عوام واسطے کھولیا جاسی۔ اس سائیڈ پر تساں کی ساری صورتحال دسی ہے، اور بس ہن تھوڑے ہی رہی گن اس سائیڈ پر پول، اور سارے اس گڈی پر لوڈ ہوئی گن۔ باقی ہن اچھو تساں کی تھوڑا جا وزٹ کرانے آں پلانٹ نا۔ جتنا بھی سامان اتھا آیا سی نا، اور اس ویلے لیبر جیڑی ہے نا، اس نے اپر ورکنگ کری رہی ہے، اور ہر چیز جیڑی ہے نا، وہ سیپریٹ سیپریٹ کری رہے ہیں۔ کچھ چیزاں جیڑیاں نا، جیڑیاں کھولنے آلیاں نا، وہ کھولن لگے ہوئے ہیں۔ اور ادھروں پھر اس سارے سامان کی لوڈ کری کے واپس لے کے جاسن۔ ہر چیز جیڑی ہے نا، وہ سیپریٹ سیپریٹ کرنے پے۔ اے ہن آئی گئے ہیں اس سائیڈ پر۔ اچھا، ادھر بجلی چمکنی پئی ہے اور اس سائیڈ پر تکو موسم۔ ایک جگہ پر دو موسم جیڑے نا کٹھے ہوئے ہوئے ہیں۔ اے ہن تساں تک لگے ہوئے او شٹرنگ پلیٹاں، اے ساریاں وی ترتیب نال رکھیاں نے۔ اے نارمل جیڑیاں سن نا، اے اس جگہ پر رکھیاں نے، باقی اے پردی نی شٹرنگ جیڑی ہے نا، او اس جگہ پر رکھی ہے نے۔ اور اس جگہ پر تک لگے ہوئے اتھا فولڈنگ جیڑی ہے نا، کافی زیادہ پئی ہوئی ہے۔ اور اتھوں فولڈنگ جیڑی ہے نا، او ساری کڈی کے تے اے دیکھو فولڈنگ نے ریک بنایا نے، اس نے وچ بالکل ترتیب نے نال لان لگے نے ساری فولڈنگ۔ اے دیکھو، ون بائی ون کری کے نا، ادھروں او پکڑانے پے، تکو کتھوں سلسلہ چلنا پیا۔ اس جگہ پروں اتھے، اتھوں پھر اتھے، اتھوں پھر اتھے، اور اتھوں جائی کے اس نے اندر۔ اے سارے ریک سیپریٹ سیپریٹ اے چینل ہن۔ اس تو علاوہ ہور چھوٹی جیڑی فولڈنگ سی نا، او اس کی سیپریٹ اس نے پورا خانہ بنایا نے۔ اے اس تو بڑی، اور جیڑی ملو بڑی ہے، او اس سائیڈ پر ہر سائز نے جیڑا نا ڈفرنٹ ڈفرنٹ خانے بنائے ہوئے نے، اور اس نے وچ لگن گے۔ اے سب تو بڑی جیڑی ہے نا، اے اس جگہ پر ہے۔ اے دیکھو۔ اے سب تو بڑی ہے نا، او اس جگہ پر رکھن لگے ہیں، ادھر چھوٹی۔ اس طرح اے جتنی بھی لیبر ہے نا، او اتھے اس کمے پر مصروف ہے۔ سارا سامان جیڑا ہے نا، اس کی سیپریٹ سیپریٹ کرن لگے ہوئے ہیں، تاکہ اتھوں جس لے اس کی لوڈ کرسن نا، اس لے تاکہ انہاں واسطے آسانی ہوئی جاوے اور ہر چیز جیڑی ہے نا، سیپریٹ سیپریٹ ہوئی بھی ہوسی۔ اے ساری اپڈیٹ دتی ہے جناب تساں کی میں اج، جڑا سامان آیا سی ٹاپ اپر جتنا وی، او تساں تکن لگے ہو کہ کس طرح اس کی سیٹ کیتا نے۔ اور باقی جناب سامنے سائیڈ اپر تساں کی دسیا ہوا ہے کہ جڑے لائٹنگ پول ہن نا، او وی ٹرانسفر ہوئی رہے نے گڈیاں اپروں۔ اے اتھوں میں تساں کی زوم کری کے دساں نا، اے تکو۔ اے ساری صورتحال سی اور ادھر نی تازہ ترین اپڈیٹ جیڑی سی نا، او تساں نال میں شیئر کیتی ہے۔ باقی اس سائیڈ پر فٹ پاتھ سلیباں صرف اوہے رہی گئیاں جیڑیاں پولاں نے نال لانے نا پے، اے اجے رہنیاں پیاں، انہاں کی وی چائی کے کرسن، کیونکہ جتنیاں کل جیڑیاں ایسن نا کھڑیاں سن ٹرالی چ، او ساریاں فٹ کری چھوڑیاں نے اتھے۔ اے سی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے تاکہ رٹھوا ہریام برج نی ہر اپڈیٹ سب تو پہلے تساں کی ملی سکے۔ تے اللہ سوہنے نے حوالے۔